مرحبا بكم. مرحبا بكم في البارتي troisième partie. Donc c'est laissé sur route. De la Porsche Macan. Donc هنا c'est une Porsche Macan كهو. شفتها كهو. نحب انا اللي تاع كهو ذوما اون اتوندون مكان توربو ولا مكان توربو اس ولا مكان جي تي اس ولا مكان جي تي 3 ال اس عرفت كذا فكرني هنا. Donc Porsche c'est une marque de voitures de sport, donc normalement ديما تشتي تكون هي le maximum, tu es dans une version extrême. هنا le traitement intérieur vraiment عملنا عليه طلة وكل, il y a une grande ergonomie. Bon, il y a une panoplie de fliss. Il y a une panoplie de fliss. Elle est en suspension Sport Plus, donc c'est un peu quelques petites trépidations. Voilà, mais par contre il y a une stabilité à haute vitesse exceptionnelle. Donc on n'a pas eu l'occasion de la tester à 200 ou 250 km/h. ما عندناش حتى بلاصه في تونس اللي نجموا نجربوا فيها الحكايه هذيا. هكا توصل لديها 230 km. Voilà, mais ça n'empêche, ça accélère fort. باش نوريكم شويه juste voilà. Donc هنا نازله à fond. Donc changement de rapport à 6800 en minute. Donc je suis à 120 km/h. Fait un tronçon là, ça trône c'est dans les 100 mètres de Nîmes. Donc la boîte PDK, c'est le rapport qui équipe notre modèle d'essai Lyon. Il est fait 250 chevaux. C'est le V6 donc. Allez, ça m'attend. PDK, Porsche, double coupling. Voilà. Double embrayage. Voilà, c'est un peu la DSG de Porsche ou la double embrayage de EDC de Porsche. Voilà, donc c'est une boîte de 7 rapports. L'étagement, il est comme il y a les modes, donc réellement on n'a pas d'influence de l'étagement par rapport à la conduite. Allez, c'est modulé. Si c'est économique, c'est mou, c'est lent, donc c'est cool. Si c'est tu es en mode sport ou le sport plus, c'est beaucoup plus court. Ça monte très haut dans les tours, mais vraiment il exploite tous les potentiels d'un moto. On est sur 250 chevaux, donc c'est une puissance liée à Porsche, mais ça n'empêche, c'est une très bonne puissance. Surtout بالنسبة للcatégorie. Voilà, on est sur du 1840 kg, grosso modo. Entre 1700 et 1900 kg في les modèles كل. Voilà, خلينا نقولوا هكاك خير خاطر جوستومون خاطر راهو لي نورم الحقيقة صحيت شنو اللي معبي وشنو اللي فارغ والكوندكتور قداش يوزن فهمت. دونك احنا باش نقولوا dans les 1800 kg à peu près في المويين. هنا 250 chevaux sur 1800 kg, c'est assez convenable. Normalement, on devrait avoir un comportement B. فهمتني. حاجة أخرى أنت عندك حكينا شوية voilà. بعد les modes de suspension يخدموا على l'amortissement, raffermissement تاع cartographie, direction, comportement. Donc tu as les modes. Voilà. هنا c'est un mode complet. C'est un mode qui agit sur tout. فهمت. Donc c'est كل شيء يبارامتر. tu fais individualiser الكهرباء كيما تحب انت. يعطيك لي بوسيبيليتي انك تختار شنو هو المود اللي باش تمشي فيه. دونك حاجه باهيه على الاخر. فهمت. دونك هنا عندك رافيرميسمون تاع السسبونسيون، التصويره تاع الامورتيسور، ثم لي مود سبور بلوس ديريكت، ثم لو اس بي زاد فيه هنا في كونسونس مالي وريناها قبيله. دونك لي مود كل هنا زاد عندك اوف رود، عاملين حتى مود اوف رود. اي لا ينجم يكون فيها ديفيرونسيال اوتوبلوكون افيريفي وتنحط بتيت مونسيون اسكو فيها ديفيرونسيال اوتوبلوكون ولا لا. نثبتها لكم هذه خاطر ما يحكوش عليها برشا الحكايه هذه اون جينيرال خاطر اورينتي الكهرباء ريمون للفيل. ان فيت سي ان اس يو في هو دونك كروس اوفر دو فيل. فوالا كروس اوفر بون صعيب شويه مي اسبق اكبر شويه. لا مي ليه هو كروس اوفر شنو هو اللي ما بينات هي ما كروس اوفر سي اون ابلاسيون على الصغرون نحس ديما على كي صغيرون. هي ما هو كروس اوفر معناه ينجم كروس اوفر دونك ينجم يتعدى باغدور تي فهمت باغدور بالفرنسي تي معناه فهمت اللي هو ولا اس يو في ريالمون مش معمول فيكل معناها شنو معناها اللي هو يشبه زاد الايماج نتاع هذه الايماج تاع كاين زاد نجموا نقولوا له كروس اوفر مش حكيت مي انا بسيكمون وليت نحسهم عاوش نقول لك شنو انا وليت نحسهم اللي هو كروس اوفر سي اون كاتيجوري نتاع غونو كابتور. من بعد يسوفي تكبر شويه تولي اس يو في، تقعد اس يو في حتى يمشي تخلط لللاند كروزر ستيشن باجن للرانج روفر اللي هي اسمها رانج روفر تاعو ماهيش سبور ماهيش حتى شيء لا اسمها ايفوك.
دونك هذوكم انا عندي انا السيري 4 4 فهمت ياخذ ديما 4 4 4 4 مالغري اللي انت معناها تبدا معناها جلد علوش في القاعه واللي تحب انت وكل في الرانج روفر والكوير وبيتون واللي تحب انت مي سي ان 4 4 عندي انا انت كي تحكي على الداسيا داسيا دوستر لا مش دوستر ستيب واي اسمها بتاعنا مش لوغان سانديرو باللي باع وكل هذيك بالنسبه لك انت سي ان ستيب واي سي ان كروس اوفر دو فيل فهمت ولا والكروس اوفر كاريمون انا نقول لك اللي هو يي بو نو با بروبوزي دو 4 4 جمله وعنده الحق معناها اون بو با لو بلامي سي ان تروك سوغيلفي جوست على الفازه وكا فوالا مي لو سوفي الى نورمالمون نجمو نطالبوش به ما عندوش يبروبوز لا فيرسون 4 4 ولا اون فيرسون ا ديفيرونسي لو بلوكون افون ولا اللي هو فهمت عندك ما تقول لنا جوست ان بتي مو بور لا فان دونك كونفاكونت ليغلا مدارس جلوبالمون في الكياس مرتاح سي بون بورش مي الحقيقه احنا ماهيش بورش حقيقيه انا حسب رايي لا ما بورش كيما تقعد 900 فوالا اللي هما برشا راهو تنرفزوا باللي اللي عملوا الكيان والباناميرا زاد صحيت والباناميرا خاطر راهو الكهرباء الوحيده اللي عملوها اون 4 بلاس وي ريالمون سيتي البودزي هما يقولوا بودزي بورش اللي هو كوتوغير هذاك فوالا فهمت اللي هو وقتها سيتي ان ايفينمون سبيسيال في عيد ميلاده عملوا له كهرباء البيرو ديتود عمل له الكهرباء اللي هو سبيسيالمون اما سيتي ان سول موديل وبعديك عاد بعد عمل فين بدات الحكايه بالرسمي معناها سيتي قبل عمل فين الكل سيتي كو دي فواتور دو سبور على 911 سواء 924 سواء 928 سواء باش نقول حاجه سامحني قصيت عليك الموتور زاد ماهوش راهو بوكسر لا سي ان في 6 لا هنا سي 4 سيلندر سامحني هنا 4 سيلندر توربو سامحني هنا سي 4 سيلندر توربو في 6 اللي هو في الحقيقه انا قاعد في مخي قبيل حكينا على الاكستيريور حكينا برشا على الفي 6 اللي كوبيراسيون بين بورش وفولكس فاجن حبيت نعمل بتيت بارونتيز احنا اون فوز انفيت فيفمون باش تعملوا طلع على ليسي تاع السبيس على جاكوار سبيس اللي هي لا كونكورونت تاع الكهرباء هذه ديريكت علاش على خاطر اللي تري امبورطون باش كي تفرج في حاجه كيما عندك هنا تسمع الحاجه الاخرى اللي ماشي الاخرى فهمت يفو اتر فريمون افيرتي سي نوتر رول على لا كونكورونس واوبجيكتيف خاطر انت تنجم هنا تعجبك حاجه ماهيش نورمال مي هي سا اكزيست بارتو دونك ان فيت سي با ان تروك اكسبسيونيل سي با ان تروك سبيسيفيك فوالا Ok, merci. C'est bon. Merci. Voilà, donc à la prochaine vidéo. Inch'Allah. Donc, Inch'Allah, Dima en exclusivité, d'exclusivité en exclusivité. Ou à très bientôt. Inch'Allah. Voilà, okay. Et go Actu Auto. Voilà. Bye bye. Ok. À la prochaine. Bye. La petite spécificité, les حابين نوريوها لكم. Donc avant de quitter, c'est un peu quelque chose de très original. اللي هو شنو؟ Tout simplement. Voilà. تحبوا تقولوا كيما ميني هاتو نقولوها توا هكا عرفتك اللي. Voilà هنا حابين نوريو زاد الموتوريزاسيون. سي بون توا برشا باش يقولوا اللي هو سي ان 4 سيلندر. موضوع واحد اخر. نعملوا tout un truc هذاك غاديك هنا تشوفوا tout ce qui est transmission la partie boîte de vitesse وكل وحاجه اخرى petite mention كنا عندنا هذيك 80% 20% اللي هي تاخذ 80 20 و vice versa معناها en fait elle peut aller à 50 50 typé plutôt propulsion voilà حاجه اخرى حبينا نقولوا حاجه صغيره c'est une petite parenthèse freinage en fait Porsche عندها حد سامحني سي بريمبو اللي هو هذا هو السيجل نتاعو سي بريمبو جوستومون فوالا بي زي مقلوبه صحيح سيرش كلهم بي بريمبو ان فيت عنده حد ديتاشي عند بورش والسيد هذاك عنده بيرو في بورش جوستومون وهو يخدم على ليكيب تاع بورش على الفريناج دونك سي كوم سا كو بورش c'est illustré au niveau du freinage. Elle coopère techniquement avec les équipementiers de freinage. C'était la parenthèse Bitrou 4 disques freinage Brembo. À bientôt.